السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری اندر جیڑا سٹیڈیم بنتا سی 87.081 ملین روپے نی اس نی کل لاگت آئی سی۔ تے تساں اس نی صورتحال تکو، اس نی جناب تختی وی لگی ہے، تساں تکو سارا کچھ سسٹم نال لکھیا ہے۔ کیونکہ ناظرین دھپ وی بڑی ہے، میں زیادہ تفصیل نہیں تکدے بھائی، ناظرین ماڑا فون بند ہوئی جاسی۔ تے اے حالت ہے ناظرین۔ اے ناظرین اندر جندرا لگا ہے، اے اندر جندرا لگا۔ ہن ناظرین میں چھال ماری کے جاساں پرنے، راستہ کوڑی لیکن تھوڑا مشکل ہوئی جاسی، فون تھوڑا پش کرن لگا۔ اے حالت ہے ناظرین۔ اساں منگلا ڈیم ناظرین کتنی بڑی قربانی دتی لیکن اسی کیا فیسلٹی لبھی۔ اے ناظرین جندرا لگا، اس تکی سکنے اس ٹائم۔ بڑی اوکھی ناظرین چھال ماری تے کندھی پرے تھلے سوٹاں وچ چھال ماری ہے۔ تے اے ناظرین تکی سکنے 87 اشاریہ کچھ ملین جیڑا روپیہ لگا اتھے۔ لیکن لمحہ فکریہ ناظرین، حلقہ نمبر 2 نے جیڑے وزیر امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب، انہاں نا اپنا حلقہ ہے، سو تکی سکنے سٹیڈیم ہے۔ ساڑے بچے ناظرین جیڑے اج کل کوئی نشے میں لگی گئے، کوئی سگریٹ پینے ہیں، کوئی شیشہ پینے ہیں، طرح طرح نے نشے کرنے ہیں، لیکن اس کی وجہ کیا ہے ناظرین؟ اسی صحیح ناظرین گراؤنڈ نہیں لبھی رہی۔ اے گراؤنڈ نی حالت ہے ناظرین۔ ناظرین، اساں منگلا ڈیم نی کتنی بڑیاں قربانیاں دتیاں، اساں کی نیو ٹاؤن چکسواری اندر کیا فیسلٹی دتی ہے؟ ہن ناظرین، تساں انصاف کرو کہ 87 اشاریہ، آئی تھنک، 081 میں بیا یاد نہیں، غالباً ملین لگا ہے۔ کیسے میں لگا ناظرین اتھے؟ ایک او کمرہ بنتا، تے باقی ناظرین او پوڑیاں نہیں بنتیاں کوئی، تے باقی گراؤنڈ بنتا۔ خدارا اس گراؤنڈ ٹھیک کرو۔ اگر معاشرے اندر سو چاہنے ہو کہ یہ نوجوان لڑکے ہیں، وہ نشے نہ کراں، انہیں ناظرین ضرورت ہے اچھے گراؤنڈ نی۔ ساڑے بچے جے شوقین آں، کوئی کدھر جانا کھیڈنے میں، کوئی کدھر جانا، لیکن لمحہ فکریہ ناظرین۔ میں گزارش کرنا منگلا ڈیم نی انتظامیہ کی، خدارا اس کم شروع کرو تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ اے ناظرین، ادھر ہی دو جندرے لگے ہیں۔ میکی سمجھ نہیں لگنی اگر ناظرین اتنا خرچہ کری کے اتھے ایک دو بندے راتی ڈیوٹی پکی دیاں، اتھے بچے کھیلنے میں اچھاں، لیکن ناظرین لمحہ فکریہ۔ اے تک ناظرین دروازے بھی بند ہیں۔ ادھر صورت حال تک ناظرین۔ اے باتھ روم ناظرین بنتی ہے۔ لکھاں روپے لے کے ناظرین کوئی خاص فیسلٹی نہیں دتی۔ میں گزارش کرنا وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کے اس نا کوئی حل کڈو۔ دروازے ناظرین بند آں، میں انہیں نہ کھولنا۔ اس کی وجہ یہ ہے کہ اتھوں کوئی چیز نقصان ہوئی گئی، اساں ساڑا صبر شراز ہے، دروازے کھولی اوڑے، اس بند نہیں کرتے۔ اے ناظرین پوڑیاں بنتیاں، جیڑے بندے اچھی تکساں، جیڑے بندے اچھی تکساں اتھے، پر چھکا کڑا ماری رہیا، چوکا کڑا ماری رہیا، تو کوئی جگہ تکی ناظرین۔ انہاں دی جگہ صاف ستھری ہونی چاہینی ہے۔ اتھے بڑیاں فیسلٹیاں بندے کی لبھی سکنیاں، بچے چھوٹے کھیڈاں گیماں، اتھے رونقاں لگی جانیاں ٹاؤن چکسواری اندر۔ ایک لمحہ فکریہ ناظرین کوئی۔ اے ناظرین لوہے نے چھاپڑا لگا ایک، بے شک بنا 87.081 ملین روپیہ جے لگا، اس زیادہ اتھے خرچ کرتے سو پیسے تھے۔ ہن تک ساڑے ناظرین اے حالت ہے۔ ویران علاقہ ہے ناظرین۔ تے تساں تکی سکنے کیا حالت ہے۔ جے نیو ٹاؤن چکسواری اندر ورکر ہے، او کیسی تنخواہ کنی ناظرین، اتنا بہت صرف۔ جیڑے نیو ٹاؤن چکسواری نے ویپر آفیسر بیٹھے ہیں، سرکاری گڈیاں چلانے پے ہیں، پٹرول ضائع کرنے، کیڑی کاری بیٹھے ہیں، میں اتنا بہت ناظرین صرف۔ اساں دتی ناظرین منگلا ڈیم نی قربانیاں۔ اے ناظرین لینڈ سلائیڈنگ ہوئی ہے، اے تکی سکنے ہو پوڑیاں بہنے نیاں، اے ساری لینڈ سلائیڈنگ ہوئی ہے۔ کوئی صفائی نا ناظرین حال ہی نہیں تھے۔ کیا دساں، ادھر بھی ناظرین حساب ہے۔ ہن فون گرم ہوئی جاسی، میں کوشش کرنا شارٹ شارٹ گلاں کری مکاں۔ اے ناظرین تکی سکنے لینڈ سلائیڈنگ ہوئی ہے۔ ہن میکی نہیں پتہ ناظرین، اس تو اگے وی پوڑیاں ہیں یا نہیں ہیں، جیڑی بہنے نہیں بنائیاں ساں۔ لیکن اتھا بھی ناظرین پتھر پتھر پے ہیں، میکی شک پیا ناظرین تھوڑا اگے جائی کے تے ختم ہوئی جاسی۔ اے تے ناظرین نا، اگے کوئی ہے پیڑ بنتا سی ناظرین، لیکن می نہیں پتا کہ پوڑیاں بنتی نہیں بنتیاں، لیکن پیڑ بنتا ہے، سوری، آر سی دیوار بنتی ہے ناظرین۔ اے سارا ناظرین لینڈ سلائیڈنگ ہوئی گیا ہے۔ اوہو ہو، پانی۔ اے تکی سکنے، اے ناظرین، ریتا بھی تکی سکنے ساں۔ غالباً جیڑا منگلا ڈیم تھوں جے نکلنا سی، سارے ٹھیکرے تو اکثر بھی ریتا نکلنا ہے۔ اے ہے۔ جس ٹائم ناظرین ٹھیکہ ہونا، میں صرف اتنا پوچھنا چاہنا، جس ٹائم ٹھیکہ ہونا، اس ٹائم ناظرین ریتا یا وزیر آباد لکھیا ہوسی، اس کی قیمت تھوڑی ہور ہوسی، یا منگلا، میرپور تو جیڑا منگلا اچھنا ریتا، اس نا ریٹ ہور ہوسی، تے جیڑا اے چکسواری تو سارے پنج پیراں دربار کول نکلنا منگلا ڈیم وچ، اس نا ریٹ ہور ہوسی۔ پھر ناظرین ریتا بھی اگر لیکن بننا صحیح لگسی زیادہ ناظرین، نظام نہیں چلن لگا۔ لیکن میں آخر اتنی گزارش کرنا، خدارا اسٹیڈیم کی کرو، یہ ساڑی نوجوان نسل نشہ کرنی کم تو کم ناظرین، او اتھے گراؤنڈ صاف ستھرا تکسی تے کھیلساں، انہاں شوق لگسی، جذبات پیدا ہوسی۔ تے باقی میکی پتہ ہے ماڑیاں ویڈیو تکی انتظامیہ کی بہت غصہ چڑھنا، لیکن انشاءاللہ ناظرین میں حق سچ دسنا رہساں۔ تے اللہ تعالیٰ اگے دعا یہ کرنے آں کہ جیڑا اسٹیڈیم نا کم ہے جلد جاری ہوئی جائے۔ ادھر بھی ناظرین جیڑی کنکریٹ دیوار چڑھی ہے، لینڈ سلائیڈنگ ہوئی ہے۔ تے میں ناظرین اجازت گھنساں ہونا، اگر کوئی ماڑے کول بولنے وچ ناظرین یا دسنے وچ غلطی ہوئی تے میں معذرت کرنا۔ اللہ حافظ ناظرین۔ ایک ناظرین او کمرہ بنتا ہے، ایک او شیڈ بنتا لوہے نا۔ تے باقی جے پوڑی سو تکیو ساں تے آر سی تھوڑی دیوار چڑھی ہے۔ 87، غالباً 081 سی، یاد نہیں صحیح رہیا ناظرین، معذرت ہے۔ اتنا پیسہ لگا ناظرین۔ تے آخری ریکویسٹ کرنا جناب وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب، اے جناب تساں نا اپنا حلقہ، حلقہ نمبر 2 ہے، اس نی سٹیڈیم نی اے حالت ہے۔ باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، جیڑے بندے ویڈیو تکساں اچھے جے کمنٹ کراں۔ ماڑی ناظرین سچی گل باں، کسے بندے ذاتی دشمنی کوئی نی، میں صرف اے چاہنا کہ اساں منگلا ڈیم نی قربانیاں دتیاں۔ اگر کسے ہور بندے دتی ہوئے تو انہیں احساس ہوئے۔ تے باقی ناظرین، میں اجازت گھنساں، تے ہن کندھی چھال مارساں، دوبارہ اگے چھال ماری ناظرین، سرونٹ بڑے ڈاڈے لگے آں، کپن گیا تھوڑے جے پیر وی۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، مزید اللہ تعالیٰ می حق سچ دسنے نی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ تے اتھوں ناظرین وچوں نقصان ہن، پہلے اتھوں چھال ماری سی، ہن ادھروں مارساں ناظرین، اوکھا راہ سی ذرا۔ ہن ناظرین میں کیمرہ بند کر لگا۔ اللہ حافظ، تھینک یو، جزاک اللہ خیر۔